آہگ ءِ رہبند چون بوتا و چونیں مردم، ایکٹراں چہ اثرمند بوتگاں۔ تو عبدالجبار گوں تو ہمے سوال ایں، تو اے بابت ءَ چیزے گوشے۔ جی۔ منا ڈرامہ چارتا، منا زیادہ کہ من ایوب کھوسو، حسام قاضی ءَ کہ وقتی ٹی وی تے اسکرین تا من دیستا۔ جی، جی۔ پدا من ایشاں لائیو دیستا وتی ہمے گسے دومی یک محلہ دگہ است۔ دیبہ ءِ تہا حسام قاضی بوتا، ما وحدت کالونی ءَ۔ پدا ما شمے اسکول ءَ شتا، ایشاں دیستا۔ جی، جی۔ پدا مخلوق گوشی ملتا، ما بھی ملتا، لیکن باز پولائٹ و جینٹل مردم بھی بوتا، باز آرٹسٹان مخلوق ءَ گوں محبت کرتا۔ جی۔ پدا ما آ ردی ہمے ڈرامہ انت کہ بھئی ایش چو ماشاءاللہ عزت ہے اور جندے چو اسکرین ءِ تہا برادم۔ ہاں۔ تو اے شوق مرا پدا حسام قاضی ءِ چارگ ءَ شبو۔ ہاں۔ پدا ما ہمیشہ رخا وتی پدا ٹی وی ءِ نیمگا کرتا۔ جی، جی۔ چون بیاں، چون سر بیاں۔ آ زمانہ ءَ ٹی وی اسٹیشن ءِ تہا پترگ بلائیں مسئلہ ات۔ سفارش ءِ چیزے بوتن گڑا ترا دروازہ اے تو سنا گوشت کنے تک 95۔ 95، ہاں۔ ہاں۔ تو باز سختی ات، آرٹسٹ باز چن چن کے آتگ ات۔ تو ما اودا پدا لہتیں چی گونڈیں پروگرام کو، گونڈیں گونڈیں سین مینش منا دا۔ او مود منی دراج اتاں و بلا اسٹائل و کالج ءِ دور ات۔ تو پدا یک روچے حسام قاضی گوشی، اما یک ڈرامہ انو ما بنائنا، شانتل ڈرامہ۔ شانتل ڈرامہ۔ آ یک فوک اسٹوری ہے، بلوچی کلچر ہے اور بلوچ ہمیں جو رورل ایریا انت، دیہات انت، ہماری زندگی ہے، گدان انت، جی۔ ایشانی زندگی بارے ایک ڈرامہ ہے۔ اور تئی اسٹائل چو ہمیں علاقہ ہے، وہ ٹچ دنت۔ تو ہم ترا ہمیں ڈرامہ تے ایر کرن۔ پدا لیکن عطا اللہ بلوچ صاحب کہ است، ہمیں سینئر پروڈیوسر ہے۔ جی، جی۔ آئی گو من یک بار ایشی آڈیشن گری۔ ہاں۔ تو آڈیشن ءَ میں گرگ ءَ، منا گوشی کہ اے کریکٹر ہے، تو اے جملہ ءَ تو بگوش، پدا من گوشی۔ عطا اللہ جند ہے۔ ہاں۔ ہانو کریکٹر ہمیں چی ہے۔ جی۔ ویلن کریکٹر ہے۔ ہاں۔ اور من اولی بار چو ریئرس چی کرا ہوں، ڈائلاگ ہوں گوشگا ہوں۔ تو ہمیں دا عطا اللہ یک ڈائلاگ جا، پدا من وتی گپا جا، آئی جا، ہمیں دا ایک سین تے لکھتا کہ سامنے والے کا وہ گلا پکڑے گا۔ اچھا۔ تو من سامنے والے کا۔ لکھتا، ہاں، سین آنو آ کریکٹر عطا اللہ چی کرے گا، من جملہ ہے گوشگا۔ اسکرپٹ تھا۔ اسکرپٹ تھا۔ تو من چو شو آئی گٹا گئے نا۔ ہاں، ہاں۔ من گوشی نو ابھی، نو بگوش تو چو اس ڈگار انسان پدا کھائے نہیں آئے۔ ہاں۔ بس عطا اللہ ہمیں دا زہرا بو، گوشی، یار تو چونے مردم ہے۔ ہاں۔ ترا سینس نہیں، چی نہیں۔ ہاں۔ تو من چو گتا ہے، من گو بھائی ہمیں دا لکھتا۔ ہاں۔ ہمیں لکھتا ہے، سامنے والے کا جو ہے گلا پکڑو، مجھے کیا پتا ہے، آپ آرٹسٹ ہو، پروڈیوسر ہے، مجھے نہ تو سینس نہیں۔ ہاں۔ تو برو۔ ہاں۔ خیر، من ڈنا دا تو مایوس کو تو، ہاں۔ بڑے مانا چونے غلطی کو۔ خیر، اے درسیں شوٹنگ ءِ تیاری بو، شروع بو، رہگ بو، آیا مخلوق وتی۔ آ زمانہ ءَ بزاں کہ پی ٹی وی ہر کس وین ءَ تہ نشت نا، ہاں۔ آ بزاں بلائیں اداکار چیزے۔ بلے یکے سورس بوتا ہے۔ کھوسو نشتہ ہے، حسام قاضی ہے، نا اما پشتا نشتہ۔ ما ہمدا مایوس اوشتاتگ، من حسام بیائی کہ من آ بوشی حال کنی۔ حسام گوشی چو بو بھئی، تو یہ آڈیشن چی بو؟ من گو بھئی منا فیل کو، منا گوشی تو ترا سینس نہیں، گپ نہ زانے، چو بہ دیم تک گٹا گتگ۔ آئی تہ لکھتا، گوشی، آ وت ترا انچا آزمائنگ، آئی ترا سلیکٹ کرتا۔ ہاں۔ آئی گوشتا، ہمیں چیز مرا ضرورت ہے، یہ وردا تو پٹتا آرتگ۔ ہاں، ہاں۔ ایشا ما سلیکٹ کرتا، ایشا بل انچو ما تڑپائنگ ہم نہیں۔ جی، گریٹ۔ خیر، پدا ایشی من دستا گیا، بو عطا اللہ کرا مودا۔ عطا اللہ بلوچ صاحب منا چاہ دا و گپ شپ گوشی، من زان تو، ہاں۔ ایک چیزے است کہ تو منی گٹا گتگ۔ جی۔ خیر، ہمیں ڈرامہ ہمیشہ بو، شانتل ڈرامہ منی اولی ڈرامہ ہے۔ اچھا، اولی ڈرامہ تئی شانتل بوتا۔ مطلب، ایز اے فین، من چا من گونڈیں کریکٹر باز کتا۔ تو گڑا من ایک ڈرامہ ہمیشہ شانتل تک میرو کریکٹر۔ ہاں، میرو کریکٹر۔ میرو کریکٹر کو یہ ڈرامہ تھا۔ یہ میرو گڑا، ہاں۔ چی کریکٹر بوتا؟ ویلن بوتا؟ ڈرامہ تو مطلب کہ گدان تے یک انچیں بچک کے، سردار بچک کے، نہ کار کا، نہ چی، نہ پس چاری نی، نہ چی، کہ توپک کے بڈا انتے، شکار کا ہو، نشانہ کا ہو، ہمیں علاقہ میں جنکا گوچکا، ہنسی مذاق کے، چی ہوتی ہے، ما روپے تھا۔ تو ہمودا یک ڈنے آرٹسٹ آرتگ اتش، کراچی ءَ شمے خیال ہیروئن ات ہمے ڈرامہ ءَ۔ تو پدا منا گوشی کہ عطا اللہ صاحب، اس کے ساتھ میں سین کر رہا ہوں، اس کو تو میں نے آج تک دیکھا نہیں ہے۔ اچھا۔ گوشی خیر، آپ اس کے ساتھ سین کرو۔ منا گوشی عطا اللہ صاحب، گوشی اردو ڈرامے، گوشی آپ اس سے پانی مانگو، اس لڑکی سے۔ ما مونا جونیجو ات۔ ہاں، مونا جونیجو۔ لڑکی سے پانی مانگو، تم کیسے مانگو گے؟ میں نے کہا، یہ تو آسان کام ہے۔ خیر، جنک نشتہ ہمودا ہمے سرائی دیما آپ پر کنگ ءَ۔ جی، جی۔ او پچ و دوچگ ءَ۔ گدانے دیما من توپک ءَ گوں آت و انٹر بوتوں۔ من گو، بھائی، مجھے ایک تاس پانی پلا دو۔ گوشی، آپ کے ہاتھ ہے، آپ جا کے خود پی لو۔ میں گو، نہیں، میں آپ کے ہاتھ سے پینا چاہتا ہوں۔ انو اچھے کریکٹر ہے نا، ہاں۔ بس بدتمیز ٹائپ ہے اچھے۔ آ گوشی، نہ، تو بور۔ من گوشی، نہ، نہ، تو بدے، من وری انچا من نہ وری۔ ہاں۔ آ چارے بھئی سردار بچک کے دئی نے۔ ہاں۔ ایشی کہ آپاں منا دا، ما آپاں ورگاں، ورگاں، آپاں بلا نو ریچگاں۔ ہاں۔ ہاں۔ چٹ گھروں کر۔ گوشی، سر جی، ہاں۔ سر جی، یہ بہت گھور گھور کے دیکھ رہے ہیں تمہیں، ہاں۔ آنکھیں پھاڑ پھاڑ کے دیکھ رہے ہیں۔ گوشی، بھائی، یہی تو چاہیے، یہ تو ڈرامے کا کریکٹر ہے۔ Great, great. بھائی، یہ کریکٹر پدا جوڑ بو۔ ہاں۔ کہ بھائی، یہ وشیں کریکٹر۔ کنا، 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 میں اولی کہ ڈرامہ، اولی ایپیسوڈ کہ چی بو۔ ہاں۔ آن ایئر بو۔ ہاں۔ آن ایئر کہ بو، ہمے انٹری انچو بو کہ مخلوق درست چارے کہ اے یک نوکیں آرٹسٹ نیاما ہمے بزاں حسام قاضی و ایوب کھوسو و جاوید جمال و حمید بگٹی زی نیاما یک دگہ بزاں یک بچکے آتا اے چوریں کریکٹر کہ ہمیشی سر فریز بو ہمے ڈرامہ کہ توپک ہم پچ کو آدھا جنک شتا بچک کے کرا آپ ورے، آپ ء ہمے سرائی و چی مشکاں پر کنگ ء۔ ہمود یک جنک و ہیرو، ہیروئن ملگ ء ہمے جنک کہ مورا جنون ء۔ ہمے دے بچک توپک ء زوری بولٹ کنگ ء، ہمے بلوچی رسم و رواج ء۔ ایک بولٹ کا ہمے دا فریز بی۔ فریز بی۔ ایشی پد بھائی وہ اللہ عزت بلائے میرا داتا ہمے۔ باز خوبصورت، شانتل ڈرامہ۔